السلام علیکم، مارکا کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ امید کراں سارے جوان خیریت نال ہوسو۔ میں آ ڳیا ہے میڈیکل سٹور اپݨا۔ مارکا ٻیٹھے۔ السلام علیکم۔ مارکا کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ، بالکل ٹھیک۔ تساں جوان ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا کرم ہے۔ اے تہاݙا کݙوکڑا یار، اے مریض تے گاہک؟ جیا، جیا۔ پراݨیاں ویڈیو وڄن۔ اے تہاݙے گاہک ہے؟ اے گاہک ہے۔ ایندی طبیعت کراݨا سدھا تھیندا ہے؟ اے بیماریاں مختلف ہن۔ اچھا۔ جیا۔ کھاوݨ دین، بلاوݨ دین، مارݨ دین، سٹݨ دین۔ مال والا ٹیکہ لائے تے اثر ہی نہیں کریندا۔ معافی۔ ہݨ تاں متھے والے وٹ ہی نظر آن کے۔ کھاوݨ دا اساں شوقین ہیں، پلاوݨ دا شوقین ہیں، ݙیوݨ دا شوقین ہیں۔ کوئی اثر نہیں کریندا، اساں اثر آندا نہیں، ساکوں سکون نہیں آندا۔ شعیب کول جݙݨ آیا، ہکا ٹیکا ماریا۔ ولا وی راتی میں چکی پیت میں ہک پڑو پیت تھئی ہے۔ توں میں ردھݨ لڳیم۔ چپ کر وے، سختی ماریا۔ اللہ دا بندہ ݙوہڑا آکھݨ ݙے۔ چاہ پلیسوں سارا ڄاڑا ہی گواؤ ٻیٹھے۔ ایا۔ کوکے والی کر، کاں، کاں۔ چاہ ہے یا کوئی نشہ پیندا پئے؟ چکی پیٹھم وچ پڑو پی تھئی ہے، پڑو پی کوں میں ردھݨ لڳیم۔ یار کھا ڳئی اے۔ ردھݨ کیا ہے؟ میݙی سوہݨا۔ ردھݨ کیا ہے؟ ردھݨ۔ اچھا یار، ٹیلی فون تو کرو، ٹیلی فون کرو چاہ والے دو۔ ردھݨ دا وے، تھوڑا جیہا مٹھا دی تے ݙوہڑا ضرور۔ وے یار، چاہ تے پلاؤ، ݙوہڑا پچھے آکھو۔ ہاں، ݙوہڑا آکھݨ پچھے۔ ہیلو۔ آ یار، کتھاں ودے؟ چاہ تے پلاوا یار، پاݨی آلی۔ کھیر آلی طرح کی ودی کائنی، پاݨی آلی پلا رہے۔ ہاں۔ جلدی چلو بھائی۔ اساں ٻیٹھے والے تے تیرے۔ جوان سارا جنون نچائے وڑے، اے نہ ہووے انہاں جنون نکلیا ونڄے تلو۔ ہاں، ٹھیک ہے۔ ڈاکٹر ہے۔ آرڈر ݙتے سے۔ نقلے دی اکھ مار ڳئی۔ پہ نقلا، پہ نقلا، اے کہندا گھر ہے، شعیب دی گھر ہے، اے چارے گھر۔ پہ نقلا۔ ویور اساں، میں جوش وچ آ ڳیا، نقلے دی اکھ مار ڳئی، میں آکھیا۔ نہ، نہ، کیویں نقلا، ایہو ݙوہڑا آہدا پیا میں آکھنا، ولا اونویں، ولا معذرت پچھے کر۔ نقلے دی اکھ مار ڳئی۔ پہ نقلا، پہ نقلا، کہندا گھر ہے، بٹے دے گھر ہے، بٹے دے گھر ہے، میں معذرت چاہندا پیا، خدا دا نام متو یارو، میں ݙوہڑا مارے میں جنون وچ آ ڳیا۔ اچھا، معافی ہے، معذرت ہے۔ معافی، میری توبہ ہے، میری ڳالھ، میں میری ست پشتیں دا توبہ۔ توبہ۔ ہݨ چاہ آندا پئے نا؟ ہیں؟ چاہ۔ چاہ آندا پئے، چاہ پلیندے پئے انشاءاللہ۔ اچھا، ٹھیک۔ ہاں، جوان کوں فون کیتے تے آندا ولا مارکا ملسوں، چاہ آندا پئے، چاہ تو نکلے توں۔ پی لینے ہیں رکشے تے، آندا پئے جوان رکشے تے، میکوں لڳدے ہی نہیں پلائے۔ پلیندے۔ گھن تے پچھے ونڄ۔ میں نہیں گھندا پیسے۔ کیوں توں نہیں گھندا؟ مارکا چاہ آ ڳئے، پیسے ہݨ نہیں گھندا۔ اے چاہ۔ آ، پیسے اپݨے چاتی ونڄ۔ بھائی، او ہن۔ کیا بݨایا کھڑے تھے؟ ہاں۔ یار، پیسے گھن۔ ہݨ ونڄ۔ میں جنون وچ آیا ٻیٹھا، میں تیکوں پکڑی ویساں۔ پاݨی والی چاہ پلیندے وے۔ پاݨی والی چاہ پلیندے وے۔ او ظالم لوکو، بے وقوف لوکو، جلدی کر پاݨی۔ پاݨی؟ پاݨی میں چاہ کر۔ اچھا۔ چاہ پی توں۔ وے میکوں پلیسو۔ نہ، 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 اساں ݙو جوان پی، بس توں چاہ۔ اللہ بٹے دی چاہ ہے، ترے چاہ ساری ہے۔ چاہ دی لک رہی ہے۔ مرو، بندے تے ݙو ہے، وچ ترے چاہ ہیں، میکوں وی ݙیو۔ آپ نہیں لگا۔ سردار صاحب، چاہ دے خدا کار والی پاݨی۔ تے پاݨی دا اصل مار دے۔ ایندی نہیں پیندا، اپݨے سر تے وی۔ یعنی یار ہے چاہ پا۔ چین قائم مانو کیا؟ پراݨے زمانے دے ہن۔ اے تیکوں پتہ ہے چین کیڑھے زمانے دی ہے؟ انگریزیں دے دور دا ہوسی۔ اے مانی کوں ݙتی ہے کراڑیں، ایندے وچ سارا سونا ہے۔ سونا۔ بابا کیا ہے؟ چینک دے وچ؟ جی، ہاں۔ اے مانو دے گھر او کݙو دریافت ہے، اے مانو دے گھر ہے پراݨے زمانے والا۔ پراݨے زمانے دے وچ میں جݙاں کڈھݨ دا کوشش کیتا، تو مکیاں ٻیٹھے۔ سود والے سونا ہے وچ۔ تیݙے ویلے کچے ہوسن، تیں پکایا صحیح کائنا ہوسی۔ میں ݙٹھے میں ہک ݙو سونے ہن، کتھے میں اچھا، مارکا چاہ پی گھنوں یا ہک سٹکا مار گھنوں، میں تیݙے سامݨے بٹا خان۔ یار، گھٹ بھر، گھٹ بھر۔ ݙیسیں چاہ دا حال۔ پاݨی نرا۔ واہ، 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 واہ۔ پاݨی آدھی آدھ پاݨی اے ݙیکھ۔ اوئے شوئے باقا حال ہے۔ اے مرے میں جیڑھا ہے۔ پاݨی پیوے۔ ہاں، پاݨی پیوے، مٹکا بھریا۔ اچھا، اے ٹرائی مریندے پئے ہن۔ اے کڑک۔ کڑک چاہ ہے۔ کیا ہے؟ کڑک چاہ ہے۔ کڑک۔ مہربانی ہے سائیں، کڑک۔ اے شعیب خان چاہ پلایا بس۔ مارکا ناراض نہیں ہوندے، اے وے کپ منیسو، منو یا نہ منو۔ ٹھڈا یخ اے پاݨی۔ گھٹ بھر وے۔ ہائے شاباشی۔ مارکا، مارکے کنے اجازت گھن۔ السلام علیکم ویور، اساں تہاݙے کولوں اجازت گھندے پئے ہیں۔ ٹائیں، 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 ٹائیں۔ انہیں کوں یار ریکویسٹ ہی کر، انہیں کوں یار تساں رسپانس نہیں وے ݙیندے پئے۔ رسپانس نہیں ݙیندے پئے وے یار، ساں ختم تھی ڳئے ہیں، ایہو چاہ تے آ ڳئے ہیں۔ مہربانی کرو، ساکوں لائک we کرو، کمنٹ کرو، شیئر کرو۔